بلوچستان ءَ امن ءُ امان ءِ ودی بوتگیں نگیگیں جاورانی سبب پیسریگیں بلوچستان اسمبلی ءِ باسک یاسمین لہڑی ءِ کماش نور احمد ءِ مبینہ اغوا ءِ ہلاف نیشنل پارٹی ءِ رہشونانی نیمگ ءَ چہ کوئٹہ ءَ پریس کانفرنس برجم دارگ بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز احمد خان بگٹی ءِ چیردستی ءَ ریاستی دفاعی conference, hardening of the state conference ءِ 26می دیوان کوئٹہ ءَ برجم دارگ بوتگ۔ دیوان ءِ تہا صوبہ ءِ سرجمیں سیکورٹی سرحال، ناشرکارانی ہلاف برجاہیں گامگیج ءُ امن ءُ استحکام ءِ واستہ بنجاہی ءُ صوبائی ادارہانی یکجائی تعاون ءِ گیش جائزہ کنگ بیتگ۔ مزن وزیر پاکستان شہباز شریف ءَ چہ نیشنل پارٹی ءِ وفد پیسریگیں سروزیر بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ ءِ گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ ڈپٹی وزیر اعظم، وزیر خارجہ اسحاق ڈار، نیشنل پارٹی ءِ سینیٹر جان محمد بلیدی، سینیٹ ءِ پارلیمانی لیڈر رانا ثناء اللہ، نیشنل پارٹی ءِ رکن قومی اسمبلی پھلین بلوچ، وزیر مملکت طلال چوہدری، نیشنل پارٹی پنجاب ءِ صدر ملک ایوب، مسلم لیگ ءِ ایم این اے جمال شاہ کاکڑ ہم موجود بوتگ انت۔ ضلع سوراب ءَ ہوار آئی ءِ کش ءُ گور ءِ دمگاں گوستگیں 6 ماہ ءَ چہ انٹرنیٹ سروس سرجمیں وڑا معطل انت، جبکہ بازیں دمگاں موبائل نیٹ ورک ہم بند انت۔ آئی ءِ سبب مہلوک جنجالانی آماچ انت۔ نوکنڈی ءَ سرکاری نرخنامہ ءِ یک مزنیں مدتے ءَ چہ شنگ نہ بوگ ءِ سبب ءَ اشیاء ءِ خور ءُ نوش ءِ نہاداں گیش بوتگ، چریشی سبب ءَ شہریاناں ضرورت ءِ چیزانی زیرگ ءَ جیڑہانی دیمپانی انت۔ نصیر آباد ءِ ہیڈ کوارٹر شہر ڈیرہ مراد جمالی ءَ غیر معیاری برف بہا بوگ ءَ انت۔ اے برفانی کارمرز ءَ مہلوک جتائیں نادراہی ءِ آماچ بوگ ءَ انت۔ جعفر آباد ءَ بلوچستان اسمبلی ءِ پارلیمانی سیکرٹری انجینئر عبدالمجید بادینی ءَ نہری آپ ءِ شدید قلت ءِ سرا تشویش درشان کنان ءَ 17 جولائی ءَ سہب ءِ 9 ساعت ءَ ڈیرہ اللہ یار زیرو پوائنٹ ءِ سرا زہرشانی ننداک ءِ جار جتگ۔ آئی ءَ بہتام جتگ کہ جعفر آباد ءَ ایشی ءِ بار ءِ آپ فراہم کنگ نہ بوتگ۔ کراچی، وزیر اعلیٰ سندھ سید مراد علی شاہ ءِ سروکی ءَ محکمہ خوراک ءِ دیوانے برجم دارگ بوتگ۔ دیوان ءَ صوبہ ءِ گندم ءِ پیداوار، ذخائر ءُ نہادانی درگت ءَ جائزہ زورگ بوتگ۔ دیوان ءَ بریفنگ ءَ گوشگ بوتگ، روانکی سیزن ءِ میان ءَ سندھ ءَ 47 لکھ میٹرک ٹن گندم ودی بوتگ۔ سانگڑ چک نمبر 15 پکی موری نزیک ءَ 7 سالہ معصومیں جنلکے شہر بانو لیب کنگ ءِ نیام ءَ جمڑاؤ کینال ءَ ڈبتگ۔ ویل ءِ ہال رسگ ءَ گوں دمگ ءَ کوکار سلوات بوتگ۔ دمگی مردماں وتی کمک وت نہر ءَ جنلک ءِ لاش شوہاز کتگ، لاش شوہاز کنگ بندات کتگ۔ ضلع قمبر شہداد کوٹ ءَ آپ ءِ عدم فراہمی سبب سیف اللہ برانچ کبو سید خان ہمگرنچیں نہر ءِ تہا کبو نہر، شاہ بیگ نہر، ڈھوری نہر ءَ رسوکیں زرعی آپ ءِ ودار ءَ گوستگیں یک ماہ ءَ چہ کشار تباہی سیمسرا انت۔ کاشتکار ءُ دھکاناں مایوسی ءِ آماچ انت۔ کوئٹہ ءَ ینگ ڈاکٹرز دو بہر ءَ بوتگ انت۔ یک بہرے کمشنر کوئٹہ ءَ چہ مذاکرات ءَ پد احتجاج موخر کنان ءَ او پی ڈی سروس بحال کتگ، جبکہ دومی گروپ ءَ اے فیصلہ ءَ چہ اختلاف کتگ۔ گوستگیں روچ انتظامیہ ءَ امن ءُ امان ءِ موجودہ جاور حال ءِ پیش نظر ینگ ڈاکٹرز ءَ چہ احتجاج موخر کنگ ءِ درخواست کتگ۔ کوئٹہ ءَ ینگ ڈاکٹرز ایسوسی ایشن بلوچستان ءَ وتی لوٹ ءَ چہ دستبردار بوگ ءِ بغیر سرجمیں صوبہ ءِ سرکاری ہسپتالاں او پی ڈیز ءِ بائیکاٹ ءُ احتجاجی تحریک عارضی وڑا موخر کنگ ءِ جار جتگ۔ ایشی ءَ پد مروچی سرکاری ہسپتالانی تہا او پی ڈی سروس بحال ءُ معمول ءِ ردا۔ انجمن تاجران ءُ جتائیں سیاسی جماعت ءَ زیارت شہداء ءَ چہ اظہار یکجہتی کنان ءَ باندا کوئٹہ ءَ ہوار تیوگیں بلوچستان ءَ شٹر ڈاؤن ہڑتال ءِ جار جتگ۔ انجمن تاجران ءُ جتائیں سیاسی جماعت ءَ زیارت شہداء ءَ چہ اظہار یکجہتی کنان ءَ باندا کوئٹہ ءَ ہوار تیوگیں بلوچستان ءَ شٹر ڈاؤن ہڑتال ءِ جار جتگ۔ بلوچستان ءِ ضلع ہرنائی ءِ دمگ شعبان ءَ چہ ایئرپورٹ سیکیورٹی فورسز ءِ حاضر سروس انسپکٹر ہوار چار مردم ءِ لاش برآمد بوتگ۔ حکام ءِ ردا بیران بوکیں مردماں اے ایس ایف ءِ انسپکٹر زبیر احمد شاہوانی، پیسریگیں سی ٹی ڈی اہلکار خلیل الرحمان، پاک فوج ءِ ریٹائرڈ حوالدار محمد صادق ءُ پولیس کانسٹیبل فرید خان ہوار انت۔ یونیورسٹی آف تربت ءِ ہیومن ریسورسز ڈویلپمنٹ کمیٹی ءِ پنچمی دیوان وائس چانسلر سیکرٹریٹ برجم دارگ بوتگ۔ ایشی چیردستی وائس چانسلر پروفیسر ڈاکٹر گل حسن ءَ کتگ۔ یونیورسٹی ءِ ربالکار ءِ ردا دیوان ءِ بندات ءَ کمیٹی ءَ وتی گوستگیں دیوان ءِ کاروائی ءِ منٹس ءِ توثیق کتگ۔ کراچی ءَ آرت ءِ تنازعہ ءِ سرا ہڑتال، شہر ءِ بازیں مزنیں مارکیٹس بند بوتگ انت۔ آرت ءِ نہاد ءِ گیشی ءِ درگت ءَ تاجراں شٹر ڈاؤن ہڑتال کتگ۔ ضلع قمبر شہداد کوٹ ءَ ریونیو حکام ءُ فوڈ حکام ءُ پولیساں گوں ہور جتا جتائیں رائس ملز ءِ سرا گندم ءِ ذخیرہ اندوزی ءِ ہلاف مزنیں پیمانے ءِ سرا آپریشن کنان ءَ 35,000 ءَ چہ گیش گندم ءِ تھیلہ قبضہ ءَ زرتگ، سئے رائس مل سیل کتگ۔